اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، سب توں پہلے اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہوسو۔ میرے بھائیو، اڄ اساں آپ دوستیں کوں فرمان رسول صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم سݨیسوں۔ ساݙے سوہݨے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دا فرمان عالی شان ہے کہ بد نصیبی دیاں چار قسماں ہن، بد نصیبی دیاں چار نشانیاں ہن، جنہیں دی وجہ توں بد نصیبی آندی ہے۔ تے او کیڑھے ہن؟ ہیندے کنے پہلے صحابی رسول حضرت حسن بصری آپ فرمیندن جو کھلے الفاظ دے اندر آپ فرمیندن، ارے لوگو، تساں اللہ تبارک و تعالیٰ دا جیڑھا دروازہ ہے، ایکوں کھڑکایا کرو۔ ایندا کیا مطلب ہے؟ ایندا مطلب ہے جو اللہ تبارک و تعالیٰ دے گھر دے اندر ضرور ڳئے کرو، اللہ تبارک و تعالیٰ کنے کجھ نہ کجھ منگی کرو، ضرور او ݙیوݨ والی ذات ہے۔ دوستو، ایہا آواز ہک بزرگ عورت، بڑھیا عورت جیڑھی ہے، اوں سݨیے۔ اے سݨ تے او عورت جیڑھی ہے، او آہدی ہے جو حضور، کیا اللہ تبارک و تعالیٰ دا دروازہ بند تھیندے؟ ہݨ تساں آپ اے اندازہ لو، اے او دروازہ ہے جیڑھا جو قیامت تک کھلا ہی رہ ویسی۔ ہر دروازہ بند تھی ویسی، لیکن اے دروازہ کھلا ہی کھلا رہوݨے رہسی۔ تے دوستو، اے جیڑھے ویلے آواز حضرت حسن بصری سݨیے، آپ فرمیندن، میں بندگی جیڑھی میری ہے، میں ہنے پرندے کنے سکھی ہے، جیڑھے پرندے گھونسلے بݨیندن درختیں دے اتے، اوہے گھونسلے طوفان دے اندر، اندھاری دے اندر، بارش دے اندر لڑھ پڑھ ویندن، اݙر ویندن۔ لہذا اوہے پرندے اپݨے گھونسلے کوں بھل ویندن، سویرے کوں جیڑھے ویلے عبادت the time آندے، اوں ذات کوں یاد رکھدن۔ دوستو، انہیں کوں توقع ہوندی ہے تاں، یقین ہوندے تاں اللہ تبارک و تعالیٰ دی ذات دے اتے۔ اوہے پرندے اللہ تبارک و تعالیٰ دی عبادت وی کریندن، انہیں کوں پورا یقین ہوندے جو پہلے توفیق ݙتا سی، او ذات، اساں گھونسلے بݨائے ہن، لہذا او اݙر جو ڳن، اوندا فیصلہ حقیقی ہے، اساں منیندوں۔ لیکن اڳوں تے وی او توفیق ݙیسی جو اساں ولا وی اساں اپݨے جیڑھے گھونسلے ہن او بݨیسوں۔ تے دوستو، یقین ہووݨا چاہیدا ہے اللہ تبارک و تعالیٰ دی ذات دے اتے۔ تے ایندے بعد نبی پاک علیہ الصلوٰۃ والسلام ارشاد فرمیندن، چار نشانیاں ہن بد نصیبی دیاں۔ سب توں پہلی نشانی کیا ہے؟ او اے ہے جو اکھ دا خشک تھی ونڄݨا۔ ایندا کیا مطلب ہے؟ ایندا مطلب اے ہے جو توفیق اللہ تبارک و تعالیٰ تہاکوں جݙاں ݙیوے تاں تساں ہوں ݙیہاڑے آ تے اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر ہتھ چاؤ، پلو چاؤ، اپݨے اکھیں دے نیر تلے وہاؤ۔ جیڑھے ویلے اوں دعا دے اندر تہاݙے اکھیں دے نیر تلے کرسن، اوں دعا دے اندر شک نہ رکھائے، بلکہ پک رکھائے، دعا تہاݙی ہے جیڑھی قبول تھی ویسی۔ تے دوستو، ݙوجھی نشانی کیا ہے؟ ݙوجھی نشانی ہے جو دل دا سخت تھی ونڄݨا۔ ایندا مطلب کیا ہے؟ ایندا مطلب اے ہے جو کہیں بندے دی مجبوری جو ݙٹھے وے تاں، کئی بندہ مجبوری دے اندر ہے، کئی بندہ تکلیف دے اندر ہے، تے اوندے نال تساں تھی ونڄو، اوندی ہیلپ کرو، اوندی مدد کرو۔ تے تساں اے نہ سوچو جو ایندے اتے بیماری جو آئی پئی ہے، تکلیف جو آئی پئی ہے، ایہا بیماری میرے اتے کنا ہوسی، اے نہ سوچاہے۔ جیڑھے ویلے تساں کہیں the help کریسو، مدد کریسو، اوہا جیڑھی بیماری ہے تہاݙی، اوہا تہاݙی بیماری اوہا تھی تے تہاݙو کنے کنا ہوسی۔ تہاݙے اتے جیڑھی بیماری آوݨی ہوسی، تساں کہیں نال اوہا ہیلپ کرا گھنسو، بیماری او جیڑھی ہے، او کنا ہوسی۔ تے تہاݙے اتے اگر آوݨی وی ہوسی، تساں کہیں دی مدد کریسو، ولا کاں ہوسی، اوندے بعد خوشی، خوشی دی امید رکھاہے۔ دل دا سخت تھی ونڄݨا، تے اے ݙوجھی نشانی ہے۔ تریجھی نشانی کیا ہے؟ تریجھی نشانی اے ہے جو بندے دی امید جیڑھی ہے او لمبی ہووے۔ امید لمبی ہو ونڄݨا، اے وی بد نصیبی دی نشانی ہے۔ جو فیصلہ تے او ذات کریندی ہے، اڳوں تے بندہ سوچیندے، امید رکھدے جو میں اڳوں تے اے کم کریساں، او کم کریساں، او کم کریساں، فلاں کریساں۔ اوکوں اے پتہ کائنی جو زندگی کیڑھے ویلے میݙی مک ویسی۔ سب توں پہلے زندگی دی ڳالھ ہووݨی چاہیدی ہے جو اللہ تبارک و تعالیٰ زندگی رکھے، او کم انشاءاللہ ضرور کریسوں۔ ایندے بعد تریجھی نشانی کیا ہے؟ تریجھی نشانی اے ہے جو دنیا دی لالچ دماغ دے اندر، دل دے اندر آنݨا۔ اے وی فرمان رسول صلی اللہ علیہ وآلہ وسلم کنے ثابت ہے۔ اے نشانی وی بد نصیبی دی نشانی ہے پئی۔ دنیا دی لالچ، سب کجھ کٹھا کر تے اپݨے کنے رکھ گھنݨا۔ اے انسان، تئیں دنیا توں ونڄݨا کائنی، تیکوں اے پتہ کائنی جو کے کے جیڑھے بادشاہ، کے کے جیڑھے شہنشاہ ایں دنیا کوں چھوڑ ڳئن، ہتھ خالی چا ڳئن۔ ہتھ خالی۔ او ہک اللہ تبارک و تعالیٰ دا، اینوں آکھو، ولی ہا تے بادشاہ وی ہا۔ اوں خواہش اوندی جیڑھی ہئی، ہر بندہ اپݨی خواہش ݙسیندے۔ او جیڑھی خواہش ݙسائی سی، او ݙسائی سی جو میں جیڑھے ویلے مر ونڄاں، میݙے جیڑھے ہتھ ہن، کفن دے ٻاہروں کڈھ سٹائے، ایویں لوک ݙیکھسن۔ کوئی سیاݨا بندہ جیڑھا، اوں بندے پچھے جو حضور، اساں کیوں کڈھ سٹوں؟ او بندہ فرمیندے جو میں ہک دنیا دے وچ بادشاہ ہم، میݙے کنے دنیا، دولت، سب کجھ ہا پیا، لیکن لوکیں کوں اے پتہ لڳ ویسی جو اے دنیا دے اتے بادشاہ ہا، سب کجھ ہئی پئی، لیکن اے جیڑھے ویلے ویندا پئے، ہتھ خالی چاتی ویندے۔ دوستو، سب کجھ اتھائیں رہ ونڄݨے۔ کلھے کلھے، قبر وی کلھی آوݨی، کلھا کلھا بندہ ونڄݨے، صرف چٹا لباس ہووݨے بس، ٻیا کجھ نہیں ہووݨی۔ لہذا اے دنیا دی جیڑھی لالچ ہے، اے انسان دے دماغ دے اندر نہیں ہووݨی چاہیدی۔ اللہ تبارک و تعالیٰ اساں مسلمانیں کوں انہیں چار نشانی دے اتے، چار عملیں دے اتے، چار انہیں ڳالھیں دے اتے صحیح معنی عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ اور ایندے کنے علاوہ آپ دوستیں کوں گزارش، التماس ہے، ساݙا جیڑھا چینل ہے شاہد ولاگ سسو بھاوی کوں سبسکرائب کریسو، اپݨی آل نوٹیفیکیشن وی آن رکھسو تاکہ میں روزانہ دی جیڑھی ویڈیو ہے آپ دوستیں تک پہنچا سڳاں۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں ساکوں حق سچ بیان کرݨ دی توفیق عطا فرماوے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔